وش جوڑے۔ ہو، زو کنے۔ سلام علیکم واجہ۔ سلامت بی، سلامت بی۔ ہمودانی، ہمودانی جمی کہاں۔ شاباش، شاباش۔ ہمود، ہاں، ہاں، ہاں۔ واجہ قادر، کارباراں چونا؟ شکر اللہ۔ ماشاءاللہ، ہزار ماشاءاللہ۔ پہ جاہ مرض جتا، تیگ بل راکتگا۔ سارشون داشتہ۔ ہم موقع سا مونجتہ۔ نام خدا۔ چونکہ من گندوں، تی برا چہ درستیں کارگراں ڈاکٹریں۔ منی کارانی گیشینو کریم جانیں۔ جاہ ء وت چہ پہک گیشتر کار کن۔ ساری بدار۔ من ہمے یکیں برات کریم ہستیں۔ من ہیچ چہ کریم دوستر نبیتے۔ وش، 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 وش۔ آیان، آیان، ہاں۔ آیان، آ چرکان دار کہ وتا ہونے۔ واجہ، واجہ وتا من، من، من چون۔ او۔ چہ روچ کہ پت شہداد زمینان داتہ قادر وتی ہچ جاہ نہ۔ قادر ہنزاں زمینان کشت کشار کن آگی پتیگا۔ برات کریم ہم دل و دین داتہ پہ قادر زمینان۔ شاباش انت۔ قادر ہیں کہ زانگ ہے نیلی کریم و پتی پہ چیز تنگ ببن۔ تمیز کن۔ ہمے کرت و مروی تمیز کن، وار روچ رہتہ۔ آیاں جم کن۔ شانہ، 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 ہاں، شانہ جم کن۔ برس، برس، ہما گو۔ بسیں۔ بسیں، پہ مروچی بسیں۔ بیائے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ژند مبی۔ من تگ مبی۔ پہ مروچی وش ات۔ بلے پہ باندا وتا زرنگتر و ڈاکٹر بکنے کہ زمین کری مانتہ۔ کئے مروچی شما زرنگتر بوتہ؟ ما والا دو کورچتہ۔ ما واجہ سے کورچ بورتہ۔ چونکہ جاہ یہ پگاش ما وت گلی کتہ کار و نکتہ۔ من مروچی وتی نوکیں پوچاں پنچ کورت پیمازون چتہ۔ شاباش کریم جان، من پہ شما پاک چو کریم گدرینگ ببی۔ شمئی حق وجہ 15، 15 دوں شمارا۔ بلے وتر ڈاکٹر بکنے، من شمارا گیشتر دوں۔ باشه، دست در مکن۔ بلے باند وت ڈاکٹر، ڈاکٹر بکنے۔ انشاءاللہ۔ ڈاکٹر کنے وتر شمارا گیشتر دوں۔ باشه، باشه۔ انشاءاللہ۔ باشه؟ دگہ ما بریں واجہ، ہیں؟ باش واجہ۔ باش۔ نہ، سلامت بی۔ باش۔ باش۔ باش، خدا حافظ۔ خدا۔ خدا۔ بیا کریم جان۔ شام تئیگہ۔ 7000؟ تو پدا من و ایشان کمتر دا۔ من پیسرگیں پولاں پانتو منتگتاں۔ منی برات دگہ، تو منا ڈاک مگے۔ بیا، شانو بلکہ وت پکار بی، بزور شانہ۔ بزورش، ڈاک مگے، بزور۔ من رفت پہ چاشت ولا یا بیا۔ چونش کو بارشان نهاتا۔ ساعت ٹیم گوست نهاتا۔ اما گلاش کارم۔ سارش گوشنگش نی۔ ہر وقت گوشنگ بن وت آیاں۔ الحمدللہ کہ تو بدوارا نشتگے۔ شام اشتاپتر گوشنگترے۔ نہ، ایک گوشنگ نہ ہوں۔ بل تو آیاں، آیاں چاہی دام کن۔ بو، ہمید من کیتلا بیر کو۔ چند بری بیر بکنو۔ مورتی ایر بوتو۔ لا الہ الا اللہ۔ ہاں، چی کنے؟ اوہ، سلام علیکم بابا۔ وعلیکم سلام۔ چون قادر تو؟ سلامت باشی۔ چون کریم جان بابا؟ جوڑے۔ جوڑے۔ قادر جان، تی پت چطورے؟ آئی ہم واشے۔ بلے شہر جوڑ نہ تون بروتے۔ دوار نیشتہ۔ چہ باب قادر جان، آ وہدی کہ تئی پتے دور بوتہ، ای پہکیں زمیندارانی سرمستر بوتہ۔ حالا کہ ای زمینان و آپان داتہ تو بکنے بورے، بچارے تو و تئی دواری تئی پت ہوب بسنبالے، وتی دست سری ساہگ بکنے ہوب۔ من ہر چی ہستیں، چہ ثواب ہمیں پیریں پتیں، منی دوار برکتیں۔ منی دواری ہچ نہ لوٹی، بگوشاں آئی ہزمت بکنتے، آئی وت بہتر زانتے۔ ایں کہ حیال منی پتے، حیال وتی پت نہیں۔ منی مال و جان ندریں پہ کریم و منی پت۔ شر۔ اگہ من رسوں یاں تئی پت سرے جنوں بابا۔ شر۔ برے۔ باش، برو رخصت۔ برے بابا۔ برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پت۔ جوڑ ہے۔ السلام علیکم پت۔ سلام۔ واشن پت۔ جوڑ تو؟ زابرا؟ شکر الحمدللہ۔ شکر۔ جوڑ ہے۔ بولے من پت۔ تو چطور ئے؟ ژند مبے۔ سلامت بی۔ پچی تو دیرش کو؟ کار بارو باز ات کم مروچی۔ وش، من روچ اش تیار۔ وش۔ چون کت کورتاں؟ ہچ۔ مروچی بہ واشیں قیمتش زو بار بارش کم دیم شدم۔ شکر۔ تو چطور نام؟ تو جوڑ؟ شکر، وش۔ ہاں، پنج کورتی پیمازان من بچ۔ خدا خیر۔ شما چاش نوارتن پت؟ نه۔ شما بیا وری ورم اشتن۔ تو برو۔ بل ور ور۔ تو برو۔ بل ور ور۔ شان کم ہتوک مان کشن ہوش بوتاں۔ ناکو ہمشانتا۔ پاکانو کشن، منجل حالی، اینه دو یر کو، ہیچ چیز مانی۔ کریم جان، بوار زود کرے پیمازان بار کنے۔ منش بار کنو پدا؟ تو یه کارگران نگو ساعت 4 بیان؟ ما آیان که نگوشته۔ من تر گوشم۔ تو منی برات ئے۔ من گوشم پہکیں زیگانان در کنو۔ تر گوشم بڑے سر زمینان شپان بو اپسے۔ من دل جمتر بوں۔ بستر تو بیشت چاشتی کو؟ نه که وارتی۔ چی وا؟ کریم، او کریم۔ بابا کریم۔ سوره۔ سلام علیکم۔ سلام علیکم بابا۔ اشتاپے۔ رو سر زمینا پیمازان بار کنم۔ شو میانه وت قادر سر زمینا نه اتی؟ هی ناکو، مردم هبر مکن شرتره۔ بچی زن چی بوته؟ گپ کن بارے۔ انگه چاشت تو نکورتگت من دیم دو سر زمینا۔ نو حق کنه پہ شہری ندن۔ یه دیگه کارگران هر چه که بدن منی که نیم آیانه وجه من موست۔ چونکا؟ همی الان دیم تو من جز نکو؟ اے تو تعریف توصیفی کو؟ هاں ناہودا، آئی پہ تعریف توصیف کسی کاری نہیں، بلے تعریف چه پادگ پہ من هستیں۔ من پہ گریب وت پہ زمینان چیز کدا شیگا۔ نو شی۔ مروچ پہ وتی دہ من پہ یک کوٹیگ لوڑتہ، ہمشیگی ہن نیارتہ۔ بلے ہر جاہ رو نندی ساعت 30 بر وت ندر من پتکن وجہ۔ ہبران باز ناکو۔ برو، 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 ترے اشتاپے ما۔ برو۔ برو ندر۔ برو۔ اے رو خدا۔ السلام علیک، ناکو بہادر۔ او، السلام علیک۔ زبره؟ جان نبه بابا۔ سلامت به ناکو، سلامت۔ جوڑ کریم جان؟ وش، چه وش، وش۔ سلامت۔ یا تے سنگت تو قدیمی سرجمے۔ ہاں۔ چونکا کوٹگ ات یارتہ کریم؟ چی؟ نہ کہ من پہ گو کوٹگ بیار یارتوں۔ تو شو واشیں کاریو نہ کتہ؟ ہاں، نہ، نہ، ہاں۔ واشیں کارت کرتہ؟ کہ چہ منی پت واشترے؟ اگہ زانہ ٹوین گران قیمتی بجن پہ من حساب۔ نہ، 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 نہ۔ واشیں کارت کرتہ۔ پاد من تو رو کپ بکنی یارینی۔ جاگہ نہیں۔ اچھا، شاید چی حبر تے دیم بہادر ات کو؟ چی ہوں گوزنا؟ یا کوٹی کے جوس ہے کہ تو من دیم بہادر جوس گرا؟ خوبے، خوبے، خوبے۔ پر زور بر دیمش کا۔ ما گوشاں ہبر پادے نیست ہیں۔ چو انچ کہ میں چوکاں نگا۔ واقعی چوک، چوک چی گوشے گوشے؟ چی بات؟ چوک چی دی؟ ناکو۔ ناکو بہادر، چہ زمینان پتو چونیں کوٹک در آتا؟ تو چو شیر نہ؟ زمین نہ، گنج۔ زمینان تئی پتیگا۔ اے کوٹگاں دست رنج کیاں۔ کریم جانی دست کشیں۔ اچ تو تہنا بہا کنوک ئے۔ ناکو جان، من پیسر گوشتہ، من ہر چی ہست کریم جان ایں۔ ہیر برکت ہمے من پت ایں۔ اگہ من پت مہ بیتیں، گڑا پیش، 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 پیش۔ پیش چی جو جانش بکنے، یک پنتے پیرینا تر دو۔ پیران زمان گوشتہ، جیوجانی مکن، نان یے دو بکن۔